ہاں سئیں میݙے بھراوو، اڄ دی ویڈیو تہاݙے واسطے میں ہک سپیشل پیا بݨینداں جناب، ویڈیو وائرل کرݨ واسطے۔ ݙو طریقے تہاکوں ݙساوݨ والا واں۔ نمبر 1، تہاکوں اڄ مفت کنٹینٹ ݙیوݨ والا واں، ٹھیک ہے۔ اور ݙوجھے نمبر دے اُتے تہاݙی ویڈیو وائرل تھیسی، اے طریقہ ݙسینداں۔ ڄلو موبائل دی سکرین تے۔ سب توں پہلے دوستو، السلام علیکم، میں ناچیز شمشاد کھوسہ، یوٹیوب چینل شمشاد کھوسہ ݙیہدے پئے وے۔ بھائی جان، اے ویڈیو تو میں سپیشل تہاݙی فرمائش تے بݨیندا پیاں، لیکن میݙی شرط ہے ویڈیو چھوٹی سی، ویڈیو پورا ݙیکھسو، فائدہ چیسو، ٹھیک ہے۔ اور جیڑھا بھرا پہلے دفعہ ساݙے چینل اُتے ویڈیو ݙیہدا پئے تے چینل کوں ضرور سبسکرائب کریسی۔ یار، گھنٹی والے بٹن تے زور ݙتا کرو تساں، کیونکہ جیڑھے لوگ پہلے دفعہ میݙے چینل سبسکرائب کرن، گھنٹی والے بٹن تے زور نہیں ݙیندے، انہیں تک ولا میݙی ویڈیو نہیں پڄدی، ٹھیک ہے۔ جیڑھے ویلے گھنٹی والے بٹن تے تساں زور ݙتی ودے ہوسو، میں جو ویڈیو اپلوڈ کریندا تساں تک نوٹیفکیشن آندی ہے، ٹھیک ہے۔ اور جیڑھے میݙے پراݨے سبسکرائبر ہن اور او گھنٹی والے بٹن تے زور کائنی ݙتی ودے، کافی سارے بندے میں چیک کیتے، جناب تساں ان سبسکرائب کریسو ہک دفعہ، ٹھیک ہے، ولا سبسکرائب کریسو، ولا تہاکوں ہک چھوٹی جئی گھنٹی نظرسی، گھنٹی دے اُتے کلک کریسو، اوکوں آل تے ولا کھڑیسو، ٹھیک ہے۔ ولا میں جیڑھی ویڈیو اپلوڈ کریساں تساں تک پہنچ ویسی۔ ڄلدے سے موبائل دی سکرین تے۔ دوستو، اللہ تعالیٰ تساں سارے کوں سلامت رکھے، ہسدے وسدے رہو۔ انشاءاللہ تہاݙا ساݙا پیار محبت ایویں رہ ویسی۔ باقی کوئی پریشانی، کوئی مسئلہ ہوئے، ڈسکرپشن تہاکوں ساݙا گروپ مل ویسی۔ انشاءاللہ فون نہ کریسو، میسج کر چھوڑیسو، انشاءاللہ میں اپݨے بھراویں کوں ضرور جواب ݙیساں، ٹھیک ہے۔ فون ہی سݨن دا کوشش کرنا، لیکن میسج یعنی کہ کافی سارے ہوندے ہن، وارے وارے سارے جواب ݙیوݨا پوندے۔ باقی لو you تھی ڳیا جناب، نماز پنج وقت پڑھے کرو، ٹھیک ہے۔ اللہ تعالیٰ تساں اور میکوں تہاکوں نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے، آمین یا رب العالمین۔ ضرور کمنٹ اچ آمین لکھسو، کیا پتہ اللہ پاک کہیں انسان دی آمین قبول چا کرے۔ ڄلو موبائل دی سکرین دے اُتے دوستو۔ بھائی جان، اے ݙیہدے پئے موبائل دی سکرین دے اُتے آ ڳئے سے، ٹھیک ہے، اور تہاکوں میں ہݨ نال دے نال ݙکھالاں ڄلاں، تساں ݙیہدے ڄلو، ٹھیک ہے۔ بھائی جان، موبائل دی سکرین دے اُتے آ ڳئے سے۔ سب توں پہلے تساں ݙیکھو ویوز، ٹھیک ہے۔ جناب، ایں ویڈیو دے ویوز ݙیکھو، 69,200، ایندے اُتے 23,000، ایندے اُتے 1,75,000 ݙیہدے ہو، اور ایندے اُتے 2,52,000، اور تلویں ویڈیو دے اُتے 10,000، ٹھیک ہے۔ اچھا بھائی جان، میں تہاکوں ہک چیز ݙسیندا پیا، اڄ میں تہاکوں گارنٹی نال پیا آہداں، ٹھیک ہے، لازمی تجربہ کریسو۔ اور اے بھی تے 13,000، ٹھیک ہے۔ اور اے بھی ویڈیو دے اُتے کتنا بھائی جان ݙیکھ گھنو، 1,00,200 ویوز، ٹھیک ہے۔ میں تہاکوں چلا تے ݙکھا ݙیواں، تے اے ویڈیو ݙیکھو، ایندے تے 24,000 لائک آیا پیا، ٹھیک ہے۔ اے ݙیہدے پئے 24,000 ایندے اُتے لائک آیا پیا۔ ہاں جی، اینجھے سوہݨے سوہݨے چھوہر نال ملا۔ اچھا میرا بھائی، میں کیا کردا پیا؟ اچھا، اے پلے لسٹ ہے، ٹھیک ہے، حاجی فنی۔ اچھا جی، ٻیا ٻی ویڈیو توں ݙکھیندا میں، ایندے اُتے 1 لکھ، ایندے اُتے 1 لکھ ویوز ہے اور 10,800 لائک آئے ہوئے۔ اے میں ہاں، ٹھیک ہے، اے میں ہاں۔ اچھا، ایندے اُتے کتنا لوگ بݨی پئے؟ میں پروفائل دے اُتے کلک کردا پیا، ٹھیک ہے، ݙیکھ گھنو جناب، 1,079، 1,079 بندہ میری آواز دے اُتے بݨی پئے، ٹھیک ہے، اور ایندے وچ کافی سارے لوگ یعنی کہ پیسہ کماندے پئن اور وائرل تھئے پئن، ٹھیک ہے۔ اے ݙیہدے پئے اور اینکوں چوکھے لائک آئے پئن، اور اینکوں ݙیکھو ہک منٹ، 5,000 لائک آیا پئے۔ اے ݙیہدے پئے وے۔ اچھا، ہݨ ایں بندے کوں ݙیکھو، ایں عورت کوں ݙیکھو۔ اچھا، اے دوبارہ ویڈیو بݨائے سی اور اینکوں ݙیکھو، ٹھیک ہے۔ یعنی کہ تہاکوں میں ݙساواں، جیڑھا بندہ بݨدا پیا، وائرل تھیندا پیا، تساں ہک کم کرݨے، تہاکوں میں ݙسینداں۔ تساں کیا کرݨے؟ چھوڑو اینکوں، اے ݙیکھ گھنو، ایندے ہݨ تساں ݙیکھ، 1,28,700 ایندے فالوور ہن، ٹھیک ہے۔ اچھا بھائی جان، میں ہݨ تہاکوں کیا آہدا پیا ہمی، تساں کیا کرݨے میرا بھائی؟ سب توں پہلے پہلے تساں آسو پئے میݙے اکاؤنٹ دے اُتے، نہ تہاکوں ویڈیو بݨاوݨ دی ضرورت ہے، نہ کجھ کرݨ دی ضرورت۔ تہاکوں میں ہک سپیشل آفر پیا ݙینداں، ٹھیک ہے، نہ کوئی سٹرائک تہاکوں میں ݙینداں، ٹھیک ہے۔ تساں بھائی جان میݙے جیڑھے اکاؤنٹ دے اُتے آسو، ٹھیک ہے، سرچ کرسو تساں کیا، ٹھیک ہے، اے ݙیہدے پئے وے، اے ناں ہے میݙا۔ ٹک ٹاک تساں اپݨا اوپن کریسو چا، میں ریفریش کر گھناں ٹک ٹاک، اے میں ٹک ٹاک ریفریش کیتے، اے ٹک ٹاک دے اُتے کلک کردا پیا، میں آواز بند کر گھناں، اے آواز بند ہے، ٹھیک ہے۔ اے جناب تساں ہݨ اے کریسو جو سرچ کریسو ایں جا دے اُتے، ٹھیک ہے، سرچ کتھاں کریسو؟ ایں جا دے اُتے، جتھاں بندہ کہیں دا ناں سرچ کرنے، اتھاں سرچ کریسو چا تساں پوئٹ شمشاد کھوسہ 786، اے سرچ کر ݙیسو، ٹھیک ہے۔ اے بھائی جان ݙیہدے پئے میݙا یعنی کہ ویڈیو آ ویسن۔ اچھا، اے میری ویڈیو ݙیہدے پئے وے، 2,73,100 ویوز آئے پئے، 30,800 ایندے اُتے لائک آیا پئے۔ جناب، تساں ہک کم کرݨے، او کیا کم ہے؟ میں زیادہ لمبی ویڈیو نہیں بݨیندا پیا، صرف تہاݙے فائدے واسطے، تاکہ تساں وی غریب بندے وے اور جیڑھے بندے ویڈیو اپݨا نہیں بݨا سڳدے، تساں میریاں ویڈیو چاؤ۔ تھری ڈاٹ تے کلک کریسو اور میرا بھرا تساں یعنی کہ کیا کریسو، ولا اے کاپی کر گھنسو اینکوں۔ ٹھیک ہے، حاجی آلیاں ویڈیو اگر تساں کرݨ چاہندے ہو، ٹھیک ہے، اپلوڈ، ٹھیک ہے، او وی میݙیاں یعنی کہ وائرل تھیندیاں چلدیاں رہندیاں، ٹھیک ہے۔ او کیویں کریسو، میݙی یعنی کہ پروفائل دے اُتے تساں آ ویسو، ٹھیک ہے۔ جیڑھے ویلے میری پروفائل تے آسو، تھوڑے سائیڈ تے کریسو، اے میرا بھائی ݙیہدے پئے وے، اے پلے لسٹ دا ناں ہی وے حاجی فنی، ٹھیک ہے، ایندے اُتے کلک کر ݙیسو، ٹھیک ہے۔ اور جیڑھے ویلے تساں ایندے اتے کلک کریسو چا، ٹھیک ہے، اور جیڑھے ویلے کوئی تہاکوں ویڈیو اچھی لڳی ہے، مثال ہے میکوں اے ویڈیو اچھی لڳی ہے، ٹھیک ہے، میں ہیکوں اپݨے اکاؤنٹ تے اپلوڈ کرݨ چاہنداں، تھری ڈاٹ تے کلک کریساں، کاپی کریساں، کاپی کر تے میرا بھائی سدھا اساں اس پئے۔ اچھا جی، نمبر 2 ہک ایپلیکیشن ہے، او تہاکوں میں ݙسا ݙیواں، او ہیں کنے وی بہتر ہے۔ کیا ناں ہے اوندے؟ اے لکھیا کھڑے SS video ڈاؤنلوڈر، اے ہیں کنے وی بہتر ہے، ٹھیک ہے۔ اینکوں تساں انسٹال جیکر کر گھنسو نا، SSS ڈاؤنلوڈر، ٹھیک ہے۔ بھائی جان، اے ݙیہدے پئے وے، ایندا ناں اے وے، ٹھیک ہے، اور ایں جا تے تساں پیسٹ کریسو ہوں لنک کوں۔ جی بھائی جان، تساں ڈاؤن لوڈ بھائی جان، جیڑھے ویلے ایں ایپ دے اتے کلک کریسو، SS video ڈاؤنلوڈر دے اتے نا جناب، اے ݙیہدے پئے وے، تساں ایں ویڈیو کوں ڈاؤن لوڈ نہ کریسو، تساں جناب HD video لکھیا کھڑے، ایندے اتے تساں کلک کر ݙیسو، ٹھیک ہے۔ پیلا لکھیا کھڑے HD video, دوبارہ ݙیکھ گھنو اے، ٹھیک ہے، ایندے اتے تساں کلک کریسو تیر دے اتے، اور تلے سیو لکھیا کھڑے، سیو دے اتے تساں کلک کر ݙیسو۔ اے میرا بھائی ہݨ ݙیہدے پئے وے ویڈیو ڈاؤن لوڈنگ تھیندی پئی ہے، ٹھیک ہے، ایندے اتے ٹک ٹاک دا نہ ناں ہوسی، نہ کوئی چیز ہوسی بھائی جان، ٹھیک ہے۔ اے ویڈیو ہݨ ڈاؤن لوڈنگ تھی ڳئی ہے، ٹھیک ہے، اے میں چلیندا پیاں، اے ݙیکھ گھدے وے۔ اور تہاکوں ڈسکرپشن میں میرا ٹک ٹاک the account ہی مل ویسی، پریشان نہیں تھیوݨا، ٹھیک ہے۔